خیر تاں ہے کوڈو، کیویں آوݨا تھیا اڄ ول؟ اڄ وݙے پیر کر آئیں ساݙے کنے۔ او یار بس دل آہدا پیا تیکوں مل آواں۔ تیکوں تے پتہ ہے یار میݙے اماں ابا شادی کریندے ودن۔ تیݙے اماں ابا دی ولا شادی تھیندی پئی ہے؟ او یار میݙی شادی کریندے ودن یار، ڳالھ کوں سمجھا وی کر یار۔ تیݙی شادی، میں آکھیا شاید تیݙے اماں ابا ولا شادی کریندے پئن۔ ݙیکھ وے یار، تیݙے ماء پیو تاں بابا ٻہوں چنڳے نا۔ جی ہاں، ٻیا۔ تیݙی شادی دے بارے سوچ گھدے نے۔ اچھا، اے تاں ݙس میکوں، اے تیݙی شادی وݙی تھیندی پئی ہے یا چھوٹی؟ بھائی یار، وݙی شادی ہے یار، کینجھی ڳالھ کرنے یار؟ وݙی گھوٹ کنوار والی۔ واہ واہ، استاد کوڈو بچے۔ ہݨ کم کار تھی ڳیا، تیں کول میں کوئی آوارہ تے کائنی کہ بھئی میں آوارہ ہاں، او صرف کم کار تھی ڳیا، شادی کرو ہندی۔ یار، کم کار دی ڳالھ نہیں، میݙے کولوں کم تھیندا نہیں یار۔ میݙے اصل اچ نا، میݙا پیو چاہندا ہا کہ میں پڑھ لکھ تے کوئی وݙا افسر بݨ ونڄاں، لیکن تیکوں پتہ ہے پڑھائی اچ آپاں اونویں چندرے ہاسے۔ لوگ چنڳی تعلیم دے بعد فرسٹ آمدن، آپاں بیکار تعلیم دے بعد فرسٹ آئے سے۔ واہ۔ پڑھائی اچ بالکل نکمے ہاسے، دل ہی نہیں کیتا۔ ہݨ نا میں ہݨ سوچیندا ودا کہ بھئی میݙی شادی تھیسے تے ولا میں کم کار کریساں۔ آکھ لا ابے کوں تیݙی شادی کرن، کٹھے لا شادی کرن ولا۔ کٹھے ولا شادی کرو، توں تے میں شادی کریسوں۔ او یار، سمجھ، ہک ݙینہہ تیݙی شادی تے ݙوجھے ݙینہہ میݙی شادی ہوسے۔ میں شادی دی ڳالھ کراں نا، ہاں۔ ابا میݙا تے میکوں ݙہے ویندے۔ کیوں؟ او جتی لا گھندے تے شروع تھی ویندے۔ پتہ نہیں کیا ہے۔ او یار، آہدے کم کر۔ او میں کم کراں یار، میݙے کولوں کم نہیں تھیندا۔ میݙے ہتھ تے چھالے پئے ویندن۔ تیݙے ابے کوں میں آکھاں، آکھے تاں۔ نہ وے نہ، کھلے کھمسی کیا؟ کیوں، میݙی ڳالھ کائنا منیسے کیا؟ میݙی نہیں منیندا، میݙا ابا ہے، تیݙی منیسے؟ یار توں ݙس تے سہی، آواں تے میں کوں آہداں کوں۔ نہ وے نہ، توں ڳالھ نہ کریں میݙے پیو کوں۔ کیوں؟ اڳلا کاوڑیلے ہیں ڳالھ دے اتے۔ بھلا سخت جوان ہے او۔ اچھا، اپݨے ابے کوں آہداں میں، تیݙے ابے کوں آہداں۔ میں نہ کوں نہ آکھ، میں اماں کوں آکھیم، میں آکھیم اماں توں ڳالھ کر میݙے ابے نال۔ ہوں جو ڳالھ کیتی میݙی اماں کوں ݙتے۔ توں آکھ میں ہیندی ڳالھ نہ کریں میݙے سامݨے شادی دی۔ پتہ نہیں کیوں میݙی شادی نہیں کرݨا چاہندا۔ آپ شادی کر تے مزے کردا ودے، ساکوں نہیں کرݨ ݙیندا شادی۔ آکھے تاں اماں کوں پٹھاں تیݙی اماں کنے۔ وے اماں دی ڳالھ کائنی یار، ابے دی ڳالھ ہے۔ اے تاں پٹھاں ڳالھ ہے۔ ہݨ تیݙی شادی تیݙی کݙاں ہے؟ یار اڳلے مہینے دی 5 تاریخ کوں ہے۔ اڳلے مہینے دی 5 تاریخ کوں ہے؟ جی ہاں۔ یار تھوڑی شادی اڳی تے کروا۔ او کیوں بھائی؟ اوئے، بس توں اڳی تے کروا نا یار، میں کدی ونڄݨا 5 تاریخ کوں۔ یار توں کینجھی ڳالھ کریں یار، کارڈ چھپ چکے نال تے دعوت ݙے چکے یار۔ صرف تیݙی کمی، توں آویں ہا تے میں تیکوں دعوت ݙیواں یار۔ یار ݙیکھو، یاری دوستی دے وچ ہݨ ہک چیز کائنی چلدی رہندی۔ میں تیکوں آہدا ٻیٹھا نا، تھوڑی جئی شادی اڳی تے کروا چا۔ یار ہݨ کارڈ چھپی چکے، میں کیویں کراں ݙس؟ یار میں ہݨ تیݙی شادی دا مطلب ہے میں نہ آیوم۔ 5 تاریخ کوں میں کدی ونڄݨا ہے نا یار۔ اچھا، چوکھی چوکھی ݙس، چوکھا دور کر اڳوں۔ میں تاں آہدا 3 سال اڳی تے کر چا۔ اے کینجھی ڳالھ کیتی یار، توں آکھدے میݙی شادی نہ کراں۔ نہ نہ، کر شادی۔ ولا۔ لیکن میں تھوڑی جئی اڳی تے کر چا یار، ہݨ 5 تاریخ کوں توں شادی کرنا پئی، 5 تاریخ کوں میں ٻی جاہ تے خرائے تے، ہک جاہ تے خرائے تے ونڄݨا، خرائے تے ٻہوں وی آئی پی خرائے تے، توں میݙے نال ڄلیں۔ توں اٹھی ہݨ، اتنے وݙے وݙے بوٹے۔ مطلب ہے توں میݙے شادی کائنا آمسیں۔ اٹھی ہݨ۔ او گھر میݙے آیا ٻیٹھے تے اٹھی میں ونڄاں۔ ڳالھ سݨ، میں تیکوں خرائے تے گھن ڄلساں، اتنے ٻوٹے ہوسن وݙے گوچ دے۔ تے بھلا۔ توں میݙی شادی دا مطلب ہے کائنا آمسیں؟ یار میں کیوں کائنا آمساں؟ توں شادی اڳی تے کر چا، توں 3 سال۔ بس سدھی جئی ڳالھ ہے، 5 تاریخ کوں شادی ہے، توں آمسیں، ورنہ تیݙا میݙا تعلق ختم ہے۔ او چاچا، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ میکوں اے ݙس پتر۔ جی سئیں، جی، جی۔ تیکوں کوئی ٻئے دنیا جہان دے کم لبھدن؟ جݙاں دا توں اتھاں منحوس ہئیں نا، ہوں ݙینہہ دا میݙا پتر خراب تھی ڳئے۔ نہ سکول ویندے، نہ گھر دے کم کرویندے۔ نہ جے اساں منحوس لڳدوں۔ او چندرا کوݙی تئیں توں، ساری زندگی تیݙا ماء پیو روندا رہ ڳئے میݙے اڳوں۔ جے میݙا پتر جیڑھا چندرا ہے، اساں کوں کراچی کر ݙتے۔ ول اتھوں اتھے ہی آ تے مکالا مال تے ول میݙے پتر خراب کریندا پئی۔ چلو جی، میں منہ دے وچ، اوئے ابا، ڳالھ تاں، اوئے ابا، ڳالھ تاں سݨ۔ تمیز آ۔ ڳالھ تاں سݨ۔ کیا ڳالھ سݨاں میں؟ جو چندرے یار ہوندے، تیݙے تھاں، اٹھ، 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 دفع تھی، دفع تھی۔ اوئے ابا، گھوٹ ہے، گھوٹ ہے۔ گھوٹ ہے، گھوٹ ہے۔ 5 تاریخ۔ میں کوئی ڳالھ کر سݨدا، دفع تھی۔ اوئے 5 تاریخ کوں شادی ہے ایندی۔ 5 تاریخ کوں شادی ہے۔ تیکوں پتہ ہے، میں رپڑی آں، رپڑ ایسا پا ݙیساں نا، ساری زندگی جیل چوں ٻاہر کائنا کڈھویساں۔ چل اٹھ، اٹھ، میݙے پتر ڳالھ ویندی۔ چاچا، میݙی شادی ہے، میں شادی دا کارڈ ݙیوݨا ہے۔ تو توں میݙے کول ہے نا مکالا مال تے، اوندے نال کیا؟ پچھے تے ہن، توں تے نہ اوئے یار۔ میں نے اڄ دا تیکوں ݙیکھا ہی تھا میݙے پتر نال۔ اے کیا ہے؟ تیݙے پیو کوں چھتر تھی ڳیا یار۔ کیا؟ میں چھتر تھی ڳیا؟ ہاں؟ میں چھتر تھی ڳیا؟ ہاں؟ میں چھتر تھی ڳیا؟ اٹھ، اٹھ، نکل، نکل۔ یار سمجھا تو اپݨے پیو کوں۔ اوئے حالی توں ونڄ، حالی، حالی یار، اے دشمن ہے۔ اوئے حالی ونڄ توں، حالی ونڄ، سمجھا کر۔ بدتمیز آ۔ ونڄ، ونڄ، حالی ونڄ۔ ساری زندگی پیو کوں خراب کیتی، ماں کوں خراب کیتی۔ نکل، نکل، چل وے، اٹھی، اٹھی، چل۔ کوئی مہمان گھر آیا ٻیٹھا، اڳلا میں کارڈ ݙیوݨ آیا ٻیٹھے۔ اوندی 5 تاریخ کوں شادی ہے، توں اوندی بے عزتی کر ݙتی۔ ݙیکھ شاید، اڄ کن کھول تے سݨ گھن۔ تے اڄ میں تیکوں ݙسیندا ٻیٹھاں، اگر تیں گھر دے وچ کوئی کم کار کرݨا ہے تاں کر تے رہ اتھاں، نہ تاں میں کنوں توں دفع تھی ونڄ، نکل ونڄ گھر دے چوں۔ میکوں ایہو جہے چندر پتر دی کوئی ضرورت کائنی۔ سمجھ آئی؟ میں بھلا کݙے ویساں کم کرݨ کیتے؟ جیڑھے جھک مریندی ونڄ مار۔ سمجھ آئی؟ میکوں ذلیل خوار نہ کر۔ ٹھیک ہے، ولا توں میکوں 5 لکھ روپے ݙے، ولا میں کوئی دکان شکان پینا۔ 5 لکھ میں تیکوں کتھوں ݙیواں؟ او جیڑھی مستعدی اوݙے ݙتی ہم، او تیرے واسطے میں تیرے بھنڈاݨ واسطے ݙتی ہم، جو کل کوں میری اولاد ہے، سکھی تھی ویسے، کوئی زندگی کوں چنڳی بسریسے۔ میݙا منہ کالا مل ݙتا وے، میکوں ذلیل خوار کیتے ودے، ہک ہک ڄݨا میکوں گلہ کریندا ودے، جو شادی ݙٹھی، چندرے لوکیں نال پھردے۔ اوئے ابا، لوک اوویں سڑدن، کوئی صاف کپڑے پا گھنے نا بندہ، اے اونکوں ݙیکھ نہیں سڳدے۔ بھل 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 بھل، سڑدے جو بلا سی تیݙے اتے سڑدن، بلا توں تمبر خان ہی، منسٹر ہی، ایم پی ہی، ایم این اے ہی، جیڑھے تیݙے اتے سڑدن، تیݙی کامیابی تے۔ اوویں منہ کالا تیݙا۔ دفع تھی ونڄ۔ اوئے ابا، کیا آکھاں ہݨ تیکوں میں؟ ہݨ میرے یار ایہو ٻاہر ونڄ تے سارے کوں ݙسیسے کہ ہیندا پیو جیویں ناں دا رپھڑی ہے، اونویں رپھڑی ہے۔ او میری بے عزتی کر تے، ہݨ سارے محلے والے میری بے عزتی کریسن۔ نہ، اے ݙس، توں جو ایں چندر نال ٻاہندی، لوسی نال، لوڈھ نال، کبو نال، اے ݙس، ہینے زندگی اچ کوئی گھر اچ چار آنے ݙتے ہنس؟ ݙس۔ اوئے ابا۔ اوئے میݙا رشتہ دار ہے، میکوں پتہ ہے ایندا۔ ݙیوے بھاویں نہ ݙیوے، ہوندے ماں پیو کتنے چنڳے ہن، ہوندی شادی تاں کریندے پئن، تیں میری شادی دے بارے اڄ تک نہیں سوچا۔ کیا سوچوں؟ ٻئے دی دھی بھیݨ جو گھن تے امسوں، کیا سوچوں؟ اوکوں کیا سکھ دا ٹکر ݙیسے؟ جے اساں کوں ذلیل کیتی ڳئی پیو ماں کوں۔ شرم کر، شرم کر، او تیݙی ماں ݙیکھ، لوکیں دے گھریں اچ کم کریندی ودی ہے۔ ہنیں دے جوٹھے کھاݨے اساں آ تے کھمدوں، توں کھمدی، تیکوں شرم آندی ہے؟ اٹھ تے مر ونڄ۔ ٹھیک ہے ابا، ٹھیک ہے۔ توں ہݨ ایہو چاہندے نا کہ میں گھروں نکل ونڄاں؟ ہاں، نکل ونڄ۔ ایہو جی اولاد کنوں بے اولاد ہی چنڳا ہے۔ مر ونڄے تاں چنڳا ہے۔ سکدے لوندے میں منگیا اللہ سئیں کنوں جو اللہ پاک آ میکوں پتر ݙے۔ اچھا، بس کر ابا، ہݨ رو نہ ہݨ توں۔ بس میں ہاں، ساتھ رکھ ݙتی ساݙا۔ اچھا، کوئی ڳالھ نہیں ابا، میں اتنے کم کرنا نا، میں ولا تھک وینا۔ میرے کولوں زیادہ کم تھیندا نہیں۔ کوئی ایہو جا کم ہووے نا، میں ایویں کرسی تے ٻیٹھا رہواں چڑھ تے، اے سی چلدا پیا ہووے، میں ایویں موجاں مردا ٻیٹھا ہوواں۔ ہاں، تے اساں تیکوں لاݙ پیار نال پالے نا، چھوٹے لا تیکوں سکول پائے، پڑھائے سے، لکھائے سے، تیکوں ناز نخرے چ رکھے سے، اڄ تیکوں کم جیڑھے نا بارا پمدے۔ تیرے نال محبت پیار کیتے نا، لیکن تیکوں ساݙے نال کائنی، کائنی ساکوں۔ او وی تاں ساݙا دل ہا ٹھارے ہا توں۔ اچھا، اچھا، ابا رو نہ، توں میکوں جتھاں آکھیں میں اتھے کم کرینا۔ بس ٹھیک ہے، ڄل سردار مٹھے کول، میں اوندی منت کر آیا۔ میں کہ میرا پتر آوارہ تھیا ودے، چندرے لوکیں نال پھردا ودے، چھوکرے نال۔ مہربانی کر تے ایکوں دیرے چ رکھو، کوئی گھر دا کم شم کرواؤ مال دا۔ اٹھی ڄل، ڄل اٹھی۔ میں ہݨ سردار کنے کم کریساں، ہوندا منشی بݨ تے رہواں میں توں۔ اے ٻہوں چنڳا سردار مٹھا، ٻہوں چنڳا ہے۔ ٻہوں چنڳا ہے۔ اچھا۔ ہاں، اٹھی ڄل۔ ابا، کوئی ٻئے کم تے گھن ڄلے ہا، اݙے۔ او ڄل پتر، اٹھی ڄل۔ اچھا۔ جی ہاں، میں اپݨی ڳالھ کیتی آ، او آ کے چلا کھیلنا۔ اٹھی۔ ٻیا جہانگیر بھائی ٹھیک ہو نا؟ اصغر میاں تساں خیر ہے نا؟ ٹھیک ہے۔ ٻیا اویس توں ٹھیک ہی نا؟ ایک کہنا ہے۔ السلام علیکم سئیں، سئیں السلام علیکم۔ قدمیں تے ہتھ تھی ڳیا سئیں۔ میں ٹھراں سئیں۔ میں سئیں تابعدار سئیں۔ میں جتیاں اپݨے ہتھ نال پواواں تہاکوں اپݨے، تہاݙے پیریں اچ سئیں۔ ݙیکھو، ناراض نہ تھئے کرو، ناراض نہ تھئے کرو۔ تے ناراض تھیندے وے نا تے بس ول ساݙے ہاں کوں کجھ تھیوݨ پئے وے۔ ہیں؟ میں ضرور گھن آواں، کوئی ڳالھ ہے بھلا؟ میں تابعدار، تساں کم کر کر تے تھک ویسو، میں آ تے گھٹیساں۔ او سئیں، ساݙا وی حق بݨدے نا تہاݙی خدمت کروں۔ تساں ساݙے سر تے سئیں جو تھیو، صدقے ہو جا۔ ٹھیک ہے، میں جلدی آ ویساں سئیں، جلدی آ ویساں۔ تابعدار سئیں، میں شام کوں جلدی حاضر۔ خان صاحب، کیندا فون ہے؟ اتنے پیار نال ڳالھ کریندے پیا وے۔ اے ساݙی ہوم منسٹر صاحبہ the phone آ، تہاݙی بھابھی the phone آ۔ اچھا، تساں ہی رن مرید وے۔ کیا تساں وی رن مرید وے؟ جی ہاں سئیں، گھر گھر ایہا کہاݨی ہے۔ بالکل ٹھیک ہے۔ جہانگیر بھائی، جیڑھے ویلے دے آئے ہو، چپ تھئے ٻیٹھو، منہ تے زپ لوائے ہو۔ زپ تے کہنا سئیں، تساں آپس وچ لڳے پئے ہو نا ݙوہیں۔ میں کیول میں ڳالھ کر گھناں، میں کریندا ڳالھ۔ او ساݙی وستی نہیں سئیں، وستی نہیں، او وستی ہے بابا۔ کیا ہے؟ بس او گیڑی کوں سمجھاؤ، گیڑی رپھڑ پئی کھڑے۔ ہر ویلے ٻالیں نال لڑدے، ہر ویلے ٻالیں نال لڑدے۔ اچھا، اچھا، گیڑی۔ پتہ تساں پریشان نہ تھیوو، میں اوکوں سݙ تے نا سمجھا گھنساں۔ توں سݨا اویس میاں۔ ٹھیک سئیں، الحمدللہ۔ تیرا کیا حال ہے؟ کیویں چلدی پئی ہے تیری پڑھائی؟ سئیں، الحمدللہ، ٹھیک چلدی پئی ہے۔ بس آخری سال ہے سئیں، ولا وکیل بݨ ویساں۔ چنڳی ڳالھ۔ تعلیم دا شعور تاں ہووݨا چاہیدے سارے نوجوانیں اچ۔ سردار صاحب، السلام علیکم سئیں، مٹھا سئیں۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ سئیں، میں ہوں ݙینہہ ذکر کیتا ہم نا اپݨے پتر شاہد دا کم دے حوالے تے سئیں۔ ہاں، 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 بالکل۔ جی ہاں، جی ہاں۔ ہاں، ہاں، کیتا۔ تے سئیں، میں پتر کوں گھن آیا سئیں۔ ہاں۔ ایہا مہربانی کرو تے ولا ایکوں کوئی کم شم تے لاؤ۔ کیا کم کر گھنسے؟ او سئیں، جیڑھا آکھسو او کریسے نا سئیں، مال ڈنگر ہی ہے، تہاݙے اپݨے کھیتاں واڑی ہے، زمینداری ہے، جتھاں آکھسو کریسے سئیں، ضرور کریسے۔ اوئے ابا، میں کنوں کم کائنا تھیسے۔ اچھا بابا، کیا کیا کم کر گھندیں؟ کم تاں سئیں میں سمݨ دا کریناں تے یا ولا کھاوݨ دا کریناں۔ ٻیا تاں میرے کولوں کوئی کم نہیں تھیندا سئیں۔ بہت اچھے، بہت اچھے یار، میݙا ہاں ٹھار ݙتی۔ اچھا۔ میاں۔ جی سئیں۔ ہیکوں گھر گھن ونڄ تے ونڄ تے ہیکوں سما۔ جݙݨ اٹھے تے ولا ہیکوں کھوا۔ اتھاں ہیکوں کیا واسطے گھن آئیں؟ او سئیں، مٹھا سئیں، سردار صاحب مذاق کریندے، مذاق کریندے۔ سکول یک پڑھدا لکھدا رہ ڳئے نا، تے اتھائیں ولا شو وغیرہ کریندا، اتھائیں مذاق دی عادت ہے ایندی۔ اچھا۔ جی ہاں، مذاق کریندے تہاݙے نال۔ مذاق کرے۔ اچھا میاں، اے ݙسا، اے گھا پٹھا مال کوں پا گھنسے؟ جی ہاں، جی ہاں سئیں، پا گھنسے سئیں۔ ابا میݙا آہدا پئے تاں پا گھنسوں۔ جی ہاں، کر گھنسے سئیں۔ ہاں۔ کم تیرے ابے نے نہیں کرݨا، کم تیں کرݨے۔ ہاں جی، جی ہاں، میں سئیں، میں۔ ٹھیک ہے؟ ہاں، ٹھیک ہے سئیں۔ چلو ٹھیک ہے ول۔ ٹھیک ہے سئیں۔ اڄ توں توں ہیں کم تے لڳ ونڄ۔ ٹھیک ہے۔ اے جیڑھے زناور کھڑے نا، جی، جی۔ انہیں دا تیں گھا پٹھے دا خیال رکھݨے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ انہیں دا اپݨے کنوں زیادہ خیال رکھݨے۔ اے نہ ہووے نامرادا متاں انہیں دے حصے دا گھا پٹھا وی خود کھا ونڄے۔ تھوڑا بہتا کم ہے پتر۔ صرف کیا ہے، گھا چا تے اوندے کھلے تے لوݨا ہے تے انہاں کوں پاݨی پلاوݨا ہے۔ ٻیا کجھ کائنی۔ بس۔ ہاں۔ اوئے تاں ابا کوئی کم ہی کائنی اے تاں۔ ٹھیک ہے سئیں خان صاحب، اے تاں کوئی کم ہی کائنی۔ کر گھنسے، کر گھنسے، کر گھنسے۔ کر گھنسے سئیں۔ ٹھیک ہے، کم تے لڳ۔ ٹھیک ہے، میکوں اجازت سئیں۔ ہاں، ہاں، ہاں بھائی، ہیکوں کم تے لئی ونڄ۔ جی ہاں، جی۔ ٹھیک ہے سئیں ولا، اجازت۔ ہاں، میں تہاکوں پتر ݙوی ݙکھاواں، ݙوی۔ ݙوی ہے کم تے۔ گھر نہیں ڄلدے پئے حالی۔ کم تے۔ اچھا، اچھا، ٹھیک ہے۔ ٹھیک ہو نا تساں؟ جی، جی۔ ݙیکھو کہیں بے روزگار کوں کم تے لاوݨ چنڳی ڳالھ ہے۔ ٹھیک ہے۔ ہے نا چنڳی ڳالھ؟ تے ول۔ اوئے ابا، اوئے، کیڑھے کم لا ڳئے ابا؟ ویلا چنڳا نہ ہم۔ ہݙ حرام آہدا ہاویں توں میکوں، او ہݙ حرام ہی ٹھیک ہے۔ میں کنوں اے کم نہیں تھیندے بھائی۔ اے اڳے وݙا آسان کم ہے سئیں، پاݨی پلاوݨا ہے تے گھا پاوݨا ہے۔ کوئی ݙو ترے جانور ہوون تاں ایݙوں فارغ تھیندا تاں اوݙوں، اوݙوں فارغ تھیندا تاں اوݙوں۔ ہݨ اوݙوں ونڄ تے ماں۔ اے ہݨ کیا کراں ایندا؟ آکھے سئیں، گھا کوں مت ایویں ایویں۔ اے کیا ہے، بھوں ہے؟ اے کہ توں ہی کھا، میکوں تاں حالی تک روٹی نہیں ملی۔ چلو توں تاں کھا۔ میرا ابا نا میکوں اتھاں چھوڑ ڳئے۔ ڳالھ تاں سݨ میری، میرے پیریں نہ پئے، میری ڳالھ سݨ۔ ابا میرا نا میکوں اتھے کم تے چھوڑ ڳئے۔ میں ساری زندگی کم نہیں کیتا، ہݙ حرام ہم۔ ہݨ کم کرݨا پئے ڳئے، میکوں ہݨ پتہ لڳے کم کتنا اوکھا ہے۔ بس تیرے آلی کار ہوواں۔ اے کیا کریندا پئیں؟ کجھ نہیں، اساں ڳالھیں کریندے ٻیٹھے ہاسے۔ اوئے کم سانگے تے کم کیتا کر، سمجھ آئی ہے تیکوں؟ ویلا نکما تے ٻہہ ڳئیں، کم کیتا کر۔ کم تاں کیتے سئیں، اُݙے گھا پا آیا جانوریں کوں، اُݙے پا آیا۔ ہݨ اتھاں تے تھوڑی دیر تاں ٻیٹھا ہاں حالی میں۔ ٻاہوݨا نہیں۔ اچھا۔ کم کرݨے۔ ٹھیک ہے۔ تھوڑی۔ او دھاڑ اوئے، اے کھل ہے کیا ہے؟ اے تاں جان کڈھ گھندے بھائی۔ واہ، کھل ہے سردار دی۔ ہاں، ہاں، ایویں کم کرݨے، ایویں۔ اوئے۔ ہݨ کھاؤ ہی سہی، یا ولا میں کھاواں؟ میں کھاݨا ݙکھائے۔ ہݨ تے پچھاں، روٹی کیڑھے ٹائم ݙیسن؟ میݙی جند، میݙی جان، رات میں تہاݙے پیر گھٹے ہن، چس آئی ہئی نا؟ آئی ہئی؟ اچھا، رات کوں ولا گھٹیساں۔ کھل پھس ڳئی سئیں۔ خیر ہے، کیویں؟ او سئیں، او کم کر گھدم سئیں میں۔ تے گھاہ کپ تے سئیں چا آئے سے۔ جی، جی۔ واہ۔ تے روٹی کیڑھے ٹائم ملسے سئیں؟ کم مکا تے نا، گھروں ونڄ تے اپݨے کھاویں۔ اپݨے گھروں؟ اپݨے گھروں۔ کم اتھاں کریناں، روٹی اپݨے گھروں ونڄ کھاواں۔ تیݙا گھر ہے کیا سانگوں؟ ہݨ تیکوں گھروں روٹی نہیں ملدی؟ ساݙے گھر ݙوپہریں دی روٹی پکدی نہیں۔ ݙوپہریں دی پکدی کائنی؟ ٹھیک ہے سئیں۔ ہاں، نہیں پکدی۔ اچھا، تہاݙے گھر روٹی کائنی پکدی؟ کائنی۔ چلو ٹھیک ہے، میں ولا اپݨے گھروں کھاواں روٹی۔ بالکل ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، بالکل ٹھیک ہے۔ چلو سئیں، میں ولا اپݨے گھروں روٹی کھا امداں۔ اے تاں کھل کھل تے کن دے پردے پھاڑ ݙیسے تے مونڈھے بھن گھتیسے۔ ٹھیک ہے سئیں ولا خان صاحب۔ ٹھیک ہے۔ میں روٹی کھا تے، ہاں، ݙو ترے ݙیہاڑے بعد آویساں۔ نہیں، میرا مطلب ہے تھوڑی دیر کر تے آویساں۔ نامراد، اوئے ہیں روٹی کھواوݨ دے ݙکھ کنوں تاں میں پہلے نوکر کوں بھڄا چھوڑیم، ہݨ تیکوں روٹی کھواواں۔ اے شکر ہے، ساہ واپس ول آئے۔ او میاں، میکوں جو گھن آئیں، آکھیا وی مال ویچݨا، کیڑھا مال ویچݨا ہے؟ او یار، سارا ویچݨا ہے، جیڑھا تیرا دل کرے گھن گھن، توڑی سارا گھن گھن۔ نہ اے مال ہوسے، نہ میکوں انہاں کیتے گھاہ کرݨا پوسے، نہ پاݨی پلاوݨا پوسے۔ اے مال سارا ہے تیݙا؟ میݙا ہے تے میں تیکوں گھن آیا نا، اتھاں کھڑا میں۔ اے ٻکری چوکھے دی وچیندیں؟ اوئے اندھا تھی ڳئی، ٻکری ہے۔ ݙیکھ ہاں۔ او اچھا، اچھا، اے گابا ہے؟ ہاں۔ اچھا، اے گابا ہے۔ ایہو چوکھے دا ݙیندیں؟ یار ڳالھ سݨ، ایہو وی گھن ونڄ۔ میں تاں آہداں ہک ہک کر تے نا سارا گھن ونڄ۔ فی الحال توں ایہو میکوں ݙے۔ اچھا۔ ولا ہولے ہولے میں گھنساں کھڑا تیں کنوں۔ پکی ڳالھ ہے نا؟ پکی ڳالھ ہے۔ سارا گھنیں ولا مال جتنا کھڑے۔ او میاں، سارا مال گھنساں۔ ہیں ہفتے دے اندر اندر گھن گھن سارا۔ ٹھیک ہے؟ ہفتے دے اندر۔ چلو میں کنے کݙوں پیسے آوݨے ہن، میں سارا مال گھن ویساں۔ فی الحال توں میکوں ایہا ݙے چا۔ ہاں، ٹھیک ہے۔ اے توں کھول گھن۔ پیسے چوکھے نی ݙے؟ جو تیرا دل کرے یار، ہݨ اپݨا فرق تھوڑا، یاری لڳ ڳئی ہے۔ جتنے ݙے ݙے، چھک ونڄ۔ ایہا ڳالھ ہے یاری والی۔ ہاں، ہاں، ہاں۔ 5000 ݙیساں۔ ہیں؟ 5000۔ اوئے 5000 تاں کتے دا ٻال نہیں ملدا، اے گابا ہے۔ او کتے دا ٻال میں نہیں گھندا، میں گابا گھندا پیا، ہے تاں ٻکری جیݙا۔ اوئے عینک تیݙی گھر رکھیں کیا، ٻکری جیݙا ہے، ولا ٻکری، ٻیا ہݨ ہاتھی جیݙا ہووے۔ اچھا ڳالھ سݨ، 7000 ݙیواں؟ اوئے یار کیا ہے یار؟ ڳالھ سݨ، توں میکوں 30,000 ݙیویں بس۔ کھول، جلدی کر، کھول۔ او میاں، دماغ ٹھیک ہے تیݙا؟ او 30,000 دا ہے جو 30 منگدا پئیں، 15,000 ݙیسیں میں۔ اچھا ڳالھ سݨ۔ ہاں سݨا۔ 20,000 ݙیویں۔ بس سݨ نہ ٻولیں، بس۔ میں جو آہدا پیاں۔ چلو یار، ایسے ڳالھ پکی ہے۔ ہاں، جلدی کر، کھول، کھول، کھول۔ جلدی کر۔ پیسے میں تیکوں ٻاہر ݙیندا۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، کھول توں، جلدی کر۔ اوئے کھڑ، کھولݨ تاں ݙے۔ کھول آن تاں ݙے۔ کھول۔ اے کݙے چھکی ویندا ہاویں؟ اے سئیں کوں گھر چھکی ویندا ہا۔ آکھے میں گھر ݙکھاواں۔ میں کوئی ڳالھ نہیں، چھک ونڄ ݙکھاواں۔ کائنا سئیں، کائنا، اے میکوں مُل ویچس، اے میں 20,000 دی گھدی ویندا مُل۔ اے تیݙے پیو دی بڈی ہے جو توں 20,000 دی چھکی ویندا وی ہیں اوئے؟ اوئے تیݙا عقل ہے اوئے؟ تہاݙے پتر ویچس سئیں، تہاݙے پتر۔ اوئے میݙا نوکر ہے، نوکر ہے، نوکر ہے میݙا اے۔ چور دی شکل والا تے منہ ملاں دا تے اکھیں چور دی، ہیں؟ او سئیں، میکوں کیا پتہ تہاݙا نوکر ہے، تہاݙا پتر ہے۔ میں تاں تہاݙا پتر سمجھے، میکوں 20,000 دی ویچس۔ اے کیا آہدا پئے اوئے؟ او، اے سئیں کوڑ مریندا پئے۔ اے میکوں آکھیس، اے میکوں ݙکھا، میں اپݨے گھر ݙکھاواں۔ میں آکھیا کوئی ڳالھ نہیں، چھک ونڄ، ہیں؟ اڄ اگر میں ایندے کم آیا، کل کوئی میݙے کم آ سڳدے۔ دفع تھی ونڄ۔ ہیں توں پہلے جو میں تیکوں پولیس دے حوالے کر ݙیواں۔ نکل اتھوں۔ ٹھیک ہے سئیں۔ دفع تھی اتھوں۔ توں ایݙے آ وے۔ میں اے توں میݙے نال ڄل ذرا۔ کݙے؟ جیݙے میں تیکوں گھدی وینا، ڄل۔ گھاہ دا پا گھناں انہاں کوں۔